ما همه مایه بگوری یک هستیم انداز میسپریم. ما عهدهدار هستن که در سال 2025 آن مبلغ‌هایی که نسپاریده بودن چیکار کنن؟ پرداخت کنن. دارم راست دیگه یگان چیز ندارم. برنامه موبیلی انداز من هست که آن چیکار کنم من ویدیو برم. از پرداختی انداز از زمین آزاد هستن. خب مرحمت جان. مایه بگوری یک هستم میخوام یک سوال بتونم. همین ما مایه بگوری یک هستیم در همین خونه یک نفر. من همین انداز برای همین انداز گفتید یک کمتر نفهمیدم. برای همین سوال میتونم که ما همین مایه بگوری یک هستیم انداز میسپریم مثلا من خودم. بله. برای همین انداز مایه بگوری یک هستم. از چی انداز میسپره؟ از چی انداز میسپره؟ فعالیت صاحب کاری کردن یا من همین انداز خانه و اندازهای اجتماعی؟ من یگان چیز ندارم راست دیگه یگان چیز ندارم. من فقط زن فرزند دارم میگم دیگه یگان چیز ندارم. اندازی اموال و دیگر اندازهایی که به خودتون تعلق دارد همینطور؟ بله همین را در نظر دارم. خب. بله. من تشکر میکنم برای تماس و سوال. مرحمت ناصر جان شما. تشکر زیاد. البته پیش از همه ما قید میکنیم که از آن امتیازهایی که ما گفتیم وابسته به طرح شخصی به اندازه 10 نشان دهنده بلای صبح ها اگر این شهروندی گرامی ما که از ناحیه فرخور زنگ میزند خب اگر درآمد در شکل فایزی داشته باشد یا اینکه درآمدها داشته باشد یگان مال ملک خود را به اجاره داده باشد یا اینکه دیگر درآمدهایی که بگوییم که خب داشته باشد اون از پرداختی بگیم که به اندازه 10 نشان دهنده برای حساب ها گوییم که خب آزاد است؟ اندازمند بله آزاد است. 10 نشان دهنده برای حساب 750 سومون درآمد این بگیم که شهروند برای هر ماه تقویم، یعنی که هر ماهی که مثال 1000 سومون که گرفت درآمد از پرداختی انداز آزاد می شود. علاوه بر این درآمد این شهروند گرامی ما که در شکل مزد مهنت باشد اگر درآمد این شکل مزد مهنت گفته درآمد را میگن که یعنی که خب در دایره مناسبت‌های مهنتی بین کارمند و کارفرما بسته می شود. این باشد این از پرداختی انداز از درآمد پوره است نابسته از اون که خب حجم امتیاز چقدر است. حجم درآمد مثال این 10,000 سومون هم مزد مهنت گیرد از پرداختی انداز از درآمد و از پرداختی انداز اجتماعی آزاد کرده می شود. خوب در برابر این وابسته به ابیکت‌های غیر منقول یعنی که خانه استقامتی و اگر بوستانسرای باشد یعنی که در مجموع ابیکت‌های مال ملک غیر منقول در اساس مقررات خوب ماده 347 کودکس انداز ابیکت‌های مال ملک غیر منقولی که خب در آنها خب معیوبان گروه 1 و 2 به قید گرفته شدند. یعنی که اگر در خانه‌ای که خب معیوب گروه 1 یا 2 در قید باشد نابسته از آن که آن صاحب ملک هست و یا اینکه نیست آن ابیکت غیر منقول مورد اندازبندی قرار داده نمی شود. خب تشکر میکنم. یعنی که خانه‌ای که خب در آنجا شهروند گرامی ما هست و اگر اون در همون رو در قید باشه نگه در حجت‌های تصدیق کننده شخصیت از جمله در شناسنامه این اندازپرنده محترم ما در قید باشد در این حالت با انداز از ابیکت‌های مال ملک غیر منقول این خانه اندازبندی کرده نمی‌شود و این امتیاز نسبت به زمین نزدی حولگی هم پیش بینی کرده شدگی است. خب تشکر میکنم. حالا اگر در یاد داشته باشید یک چند ماه قبل‌تر در سال گذشته بود یک قانون دیگر قبول شد. قانون جمهوری تاجیکستان درباره دستگیری صاحب کارهای اجتماعی بود فکر میکنم. همین با تغییرات نوی که در کودکس انداز وارد شد خب میتونم یکی از سبب‌ها اینم بشه میتونه. خب در حقیقت قانون جمهوری تاجیکستان درباره صاحب کاری اجتماعی قبول کرده شده است در دایره همین در هم جایگی بگیم که همراه همین تغییر لایحه‌ها با کودکس انداز و مورد عمل قرار داشته است. در اونجا خب در دو قسمت یعنی که امتیاز محض با مقصد دستگیری و رشد صاحب کاری اجتماعی به واسطه در آن خب کارخانه‌هایی که در آنها معیوبان فعالیت میکنن و بیشتر از 50% مزد مهنت 50% خراجات ها یعنی که با بهره خوب گویم که برای دستگیری معیوبان روانه کرده شدگی است. یعنی که درآمدها در شکل مزد مهنت بیشتر از 50% باید به
барои амон маъюбон алоқаманд бошад ва дар як вақт зиёда аз 50% кормандонро маъюбон ташкил медиҳад. яъне ки ин бевосита дахл дорад барои хуб дастгирии соҳибкории иҷтимоӣ ва ин яке аз механизмҳои дигаре аст ки то ин ки хуб субъектҳои хоҷагидорӣ, субъектҳои соҳибкорӣ, корфармоён хуб баҳри ҳифзи иҷтимоии маъюбон, баҳри ҳифзи иҷтимоии табақаҳои осебпазири ҷомеа хуб бештар онҳоро ба кор ва ба меҳнати кироят ҷалб карда шавад то ин ки сатҳи ҳифзи иҷтимоии онҳо беҳтар шавад ва ба ин васила онҳо аз имтиёзи андозӣ бархурдор мешаванд. Он субъектҳо аз пардохти андози даромади шахсони ҳуқуқӣ чунин субъектҳо озод карда мешаванд ва дар баробари ин аз андоз аз объектҳои ғайри манқулам, яъне ки аз ду намуди андоз озод карда мешаванд. ин бевосита бигӯем ки хуб таклифу пешниҳодҳои худи шаҳрвандон буд, худи ҳамон шаҳрвандони мо ки онҳо маъюбият доранд ва қаблан онҳо дар корхонаҳое ки бигӯем ки бештар маъюбонро ба кор ҷалб мекард, аз ҷумла дар шаҳри душанбе ҳамчунин корхонаҳо дар қайд ҳастанд бевосита бо пешниҳодҳои онҳо ва хушбахтона ин қонунро ҳукумати ҷумҳурии Тоҷикистон бисёр хуб истиқбол кард ва бо дастуру супоришҳои пешвои миллат ин қонун маҳз ба он тартибе ки бояд бошад хушбахтона мавриди амал қарор дорад. Ташаккур мекунам. хоб ман дар ба ӯ хотире ки ҳавасманд бошам маъюбонро ба кор ҷалб кардан, албатта давлат нисбат ба ман ҳангоме ки ман 50% шумораи кормандона маъюбон ташкил диҳад, ман 50% ҷалб мекунам, чунки вақте ки ман ҷалб кардам ва 50% маблағҳои музди меҳната ба ҳамин маъюбон баҳри хуб бигем ки ба ҳамино равона карда шавад, ман аз пардохти ду намуди андоз озод мешавам. яъне ки инҷо ин имтиёзҳо бевосита дахл дорад барои корфармоён, барои субъектҳои хоҷагидорӣ, барои корхонаҳо ва ташкилотҳо ки онҳо кормандони хуб шахсони маъюбият доштаро ба кор ҷалб намоянд ва ҳавасманд гард бошанд. ин ҳавасмандгардонии давлатӣ, кафолатҳои давлатӣ маҳз ба хотири он корхонаҳое аст ки онҳо дар фаъолияти онҳо бигӯем ки маъюбон кор мекунанд ва ҷалб карда мешаванд ва мин баъд онҳо ҳавасманд карда шаванд ки боз дар шакли бештару беҳтару бо додани музди меҳнати хубтар маъюбонро ба кор ҷалб кунанд. ташаккур мекунам. ҳоло як нафар ҳастам, биёд ин нафара мешунавем, баъдан суола хоҳем. салом бифармоед. аз куҷо занг мезанед? чӣ ном доред? мо аз шаҳри душанбе. хуб, номатон? номи ман Шомурод. Шомурод баромад. якум саволи ман меяд ки соли 2024 мана ҳамин налога 100 сомонӣ месупоридем. хуб, налоги хонара. ана соли 25 ҳамин 100 сомонӣ не 100 сомонӣ шудааст. хуб, налог аз хонаву аму амволатон аст? бале бале бале. ана дим саволош. хуб, ана тахона 2 метр 50 сантиметр аст. хуб, ана 2 метр зери заминай, ана 50 сантиметр болои замин. ҳаминам месупорем налогёни. хуб, саломат бошанд. ташаккур мекунам барои суол. ду суол буд ва суолҳо ҳам хеле муҳим буданд ва якум суолашон 100% зиёд шудани андоз дар як сол. соли 2023 гуфтанд ки 100 сомонӣ, соли 2024 200 сомонӣ шуд. агар дуруст аст ки нишондиҳанда боло рафтааст, вале нишондиҳанда 2 сомон 3 сомон боло рафтааст масалан. аммо чаро якбора 100 сомон буд 200 сомон шудааст боло? хуб, ташаккури зиёд бубинед, агар ин вобаста ба ин бояд ҳолат омӯхта шавад ба ҳуҷҷатҳо ва далелҳо вобаста ба он ҳолате ки акаи Шоҳмурод қайд карданд. хуб, бубинед, дар соли 2024 қайд карданд ки мо 100 сомон месупоридем ва ин нишондиҳанда дар соли 2025 200 сомон шуд ва чунин ҳолат хуб агар гирем аз рӯи маблағҳои ҳисобшудаи андоз, аз рӯи манбаи андозӣ чунин шуда наметавонад, вале ин ки агар андозе ки акаи Шоҳмурод бояд дар соли 2024 масалан месупорид 195 сомонӣ ва 100 сомона супоридан
боқӣ мондаро пардохт накарданд. باید اون مبلغ‌ها یعنی که عهده‌دار هستند که در سال 2025 اون مبلغ‌هایی که نسپاریده بودند چیکار کنن پرداخت کنن. از همین حساب از این حساب میشود. لیکن این که اگر خب 100 سومون میسپاریدن این ما طلب کرده شده است که 200 سومون به یگان اساس این حالت جای داشتن نمیتواند و اکای شمارات میتوانند که در تلفن خود خب برنامه موبیلی انداز من هست که آن میتواند که رقم مشخصی اندازپرنده خود را قید نماید و تمام عهده‌داری های اندازی خود را تمام اندازبندی خود را تحت نظارت قرار دهد که در برابر این در سامانه کمیته انداز خب حساب کنک انداز یا اینکه کالکولاتور انداز هست اندازه است که آن میتواند که مساحت ابیکت مال و ملک غیر مملوک یعنی خانه خود را قید کند چند کوادرات هست خب چند متر مربع هست خب و در کجا جایگیر است در حدود شهر دوشنبه باشد یگان ناحیه باشد در آنجا همه شهر و ناحیه است انتخاب میکند و انداز به طور اتوماتیک حساب کرده می شود. خب یعنی که این منبع انداز مشخص میکند. خب در برابر این برای هر روزی که نسپاریدن انداز یعنی که مهلت پرداخت انداز که خب از روی هم کارتال از روی بگیم که مقررات قانونگذاری مهلت پرداخت که به میان آمد برای هر روز نپرداختن انداز 0.4% یعنی که 0.004% فایز حساب کرده میشه یعنی که به شکل دیگر که پنیه میشود برای هر روز نسپاریدن انداز. خب اگر اکای شمارات پرداخت نکرده باشد یعنی که یک قسمی مبلغ ها مانده باشند آنها میتوانند که خب در مجموع در یک سال تقریبا در به اندازه 14-13% یعنی که افزایش یابد. البته این طلبات قانونگذاری این تجربه بین المللی است. قبلا 8% بود بعدا 5% بود باز در کودکس انداز در تحریر نو خب 0.4% کم شد. سلامت باشند و در بعضی موارد این طور میگن که این در با سوال دوم حال پاسخ ندادیم اما اینجا یک نفر دیگر هم هست در خط علاقه این نفر هم یک رو میشنویم بعدا با سوال دوم همین نفر میگذاریم. الو سلام علیکم. علیکم سلام بفرمایید از کجا زنگ میزنید چی نام دارید و چیز؟ همدانی. مظفر از ناحیه همدانی. مرحبا. درباره همین اندازی نزدی حولگی و اموال ما مایه گروه یکم هستم. خب همین سال چیز کردن که شما از نزدی حولگی آزاد نیست همین کم پر میفهمونن مهمان. خب همین یک سوال داره. بله. خب معیوبی گروهی دوم هستن. خب نفری که قبلا سوال دادن از شهر دوشنبه پاسخ میگیم بعدا میگذاره. اینجا گفتن تهخانه را گفتن که اون در زیر زمین زیاد در اونجا قید کردن که خب یعنی که ابیکت غیر منقولی آنها یعنی که خانه آنها چی دارد تهخانه دارد. ببینید که در کودکس انداز ما مشخص میگیم که آنها حقوق خودشون دارند نوبسته از اون که مقامات انداز پیوسته کارهای فرماندهی رو در حدود شهر ناحیه‌ها با سوبیکت‌های خوجگیداری با شهروندان و اندازپرندگان و تمام می‌بینیم که به توسط تلویزیون پیوسته بگیم که اعلان کرده می‌شود امتیازهای اندازی مقررات قانونگذاری اندازی نوگانی‌ها و اینچنین آن خب خدمت رسانی‌های الکترونیکی مقاماتی هستند که به شهروندان و اندازپرندگان پیش بینی کرده میشه و در برابر این ما می‌خواستیم وابسته به مسئله تهخانه قید کنیم. خب در اساس مقررات قسم 2 ماده 346 کودکس انداز خب مسئولیت تهخانه ها که اگر در فعالیت صاحبکاری استفاده نگردند به منبع اندازبندی داخل کرده نمیشوند. مسئولیت تهخانه ها و اگر یعنی که حجت های تکنیکی میگیم که خانه میگیم که تخپس بگیم آن همچون تهخانه قید شده باشد. تهخانه قید شده باشد آن از پرداخت انداز از ابیکت مال با منبع اندازبندی داخل نمیشد و اندازبندی کرده نمیشد. همینجا بعضی امارات‌های یاری رسون هم از انداز آزادن. خب ببینید حاضر من در همین محض مورد تهخانه اگر همین تهخانه‌ای که ما گفتیم هم تهخانه هم بالاخانه در فعالیت صاحبکاری استفاده شود چون این تهخانه و بالاخانه به اندازه 50% مساحت اشغال نمودهش به منبع اندازبندی داخل کرده می شود. یعنی که اگر ابیکتی بگیم تهخانه اکای شاه مراد گویم
خب در فعالیت صاحبکاری استفاده نشود آن به منبع اندازبندی داخل اگر چنین تحقیقات در شناسنامه تکنیکی پیش بینی کرده شد و واقعا آن تحقیقات باشد خب اگر آن تحقیقات در فعالیت صاحبکاری استفاده شود برای مقصدهای اندازبندی 50% مساحت منبع اندازبندی گرفت، یعنی که 100 کوادرات باشد 50% مساحت 50 متر مربع آن به صفت منبع انداز اعتراف کرده می شود. بناهای یاری رسان از اینا انداز گرفته می شود، چون بعضا همین طور بحث است که بعضی از بناهای یاری رسان از انداز آزادند. خب ببینید برای بناهای یاری رسان شخصانی واقعی میتونن گرش ها باشد، سرای ها باشد، بناهای نگهداری چاروا باشد و بناهای دیگر یاری رسان که در فعالیت صاحبکاری استفاده نمیشوند، یعنی که فعالیت صاحبکاری استفاده نشدن، یعنی که آن یک سوبیکتی در فعالیت به گرفتن درآمد و فایده علاقمند نیستند باشد. برای مقصدهای اندازبندی 50% مساحت اشغال نموده چنین بناها به اعتبار گرفته می شود، یعنی که چقدر که ما قید کردیم بله 50% در تخانه هست، بله 50% این محض با مقصد خوب رشد دهات، بهتر شدن سطح زندگی، خصوصا ما میدونیم که بناهای نگهداری چاروا یا دیگر در دهات جای ها است. خب و بناهای دیگری مقصد که یاری رسان باشد، گاراژ و سرای میتونن در شهر دوشنبه و در دلخواه جاهای دیگر باشد، اینا هم باشد برای مقصدهای اندازبندی خب 50% مساحت به اعتبار گرفته می شود. خب شنونده ما از ولایت ختلان بودن و ایشون گفتن زمین نزد خب از همون زمین نزد حولگی خانه اونا معیوبن، گفتن که انداز چی امتیاز دارد برای من. خب ببینید در قسمت زمین های نزد حولگی در نسبت به زمین های ابیکت های مال و ملک غیر منقولی معیوبان گروه یک و یعنی که قطعه های زمین نزد حولگی و زمین هایی که برای ساختمان منزل به معیوبان گروه 1 و 2 داده میشن، این از پرداخت انداز از زمین آزاد هستند. این چنین معیوبان گروه 3 هم آزاد هستند. در دایره همون میگیم که در اونجا اگر داده باشد محض به نام خودی همون شخص باشد این تنها زمینش است انداز بله نسبت به زمین اما اموالش انداز میسپرد، اموالش آزاد است به اندازه نسبت به معیوبان گروه 1 و 2 اموال آزاد است که نسبت به آنها نسبت به معیوبان گروه 1 و 2 که در همون ابیکت مال و ملک غیر منقول در قید به حسابگیری هستند امتیاز اندازه پیش بینی کرده شده است. خب تشکر میکنم. ما خواستیم که بیشتر وابسته به همین تغییر الهه صحبت کنیم ولی شنونده ما صحبت گرفتن و سمتش دیگر کردن. ما میخواهیم که یعنی که ما در همین قسمت گپ زنیم و اگر اجازه باشه ما یعنی که میخواهیم که همون تغییرات هایی که هستن گروه بندی کنیم چون که بهتری میشه چون وقتم خیلی کم است در همین کم است. البته اینه که تغییرات طبق قانونی که ما قید کردیم از 47 تغییرات عبارت یعنی که 47 تغییرات پیش بینی شده است که بعضی از تغییرات ها باز از زیر تغییرات ها عبارت هستند که تغییرات ها مخصوصا خب در سمت یک قسمی آنها خصوصیت تحریری دارند، چون که شما قید کردید نقطه و ویرگول و نقطه ویرگول و دیگر اینها خصوصیت تحریری دارند، خصوصیت تحریری هستند. و یک قسم دیگری تغییرات ها خصوصیت مطابق گردانی با قانونگذاری دیگر دارند. برای مثال خصوصیت مطابق گردانی با قانونگذاری جمهوری اسلامی در پاره خب سوغورته است، قانونگذاری ساحه سودی است و دیگر صنعت‌های قانونگذاری ساحه بایسوگیری محاسبی است. اینجا یک نفر دیگر هم گفتم بیاید نفر اخیر باشد و خاطر اونه که وقت خیلی کم است و نفر اخیر است میشنویم. الله السلام علیکم. علیکم السلام، بفرمایید از کجا زنگ میزنید؟ من جان از نویه ترسنزاده. من معیب گروه یکم چند سال شد که من مجبور میگم که بیا نالوگ بسپرد. ای نالوگ اینسپکسیون نویه ترسنزاده فقط به من کاغذ میگه که نالوگ بسپرد. من خودم کاروری پرزیدنت فهمیدگیم که این ولیتوی گروه یک دو و سه ای انداز آزادن با متاسفانه به من همه وقت کاغذ میگه. خب بسیار بسیار سوال به مورد دارید. ببینید که قانونگذاری جمهوری اسلامی در این مورد چی میگه؟ میگه که آن نفری که معیوبیت دارد اون باید حتما برای همون سال تقویمی حجت‌های تصدیق کننده معیوبی را به مقامات اندازی محلی به قیدگیری پیشنهاد کند.
خواهش میکنیم که شما با اون مقصدی که مقامات انداز از بگیم که از معیوبیت داشتن شما آگاه باشد، شما حجت های تصدیق کننده معیوبی خود رو چیکار کنید؟ گرفته به نظارت انداز پیشنهاد کنید و حتما شما از پرداخت انداز از ابیکت های خب مال و ملک غیر منقول و اگر زمین نزد حولگی داشته باشد از پرداخت انداز زمین آزاد میشید و اگر نسبت به شما خوب اندازها حساب شده باشند آن اندازها با نظر داشتن که به شما نسبت به شما امتیاز اندازه پیش بینی کرده شده است و شما همچون شهروند حجت های تصدیق کننده ای که قانونگذاری جمهوری تاجیکستان پیشنهاد کرده شده است شما پیشنهاد نموده است آن بگیم که با صفر برابر کرده می شود و از شما انداز طلب کرده نمیشه. لیکن این طلبات قانون است که اگر شما حتما باید با مقامات انداز حجت های تصدیق کننده معیوبی رو رسما پیشنهاد نماید. دیگر امتیاز ها باشد نسبت به همین چیز خب بگیم که خودی سوبیکت های ساحه فوتبال تاجیکستان با اندازی درآمد شخصانی حقوقی اندازبندی کرده میشوند، یعنی که در یک وقت مربیان و بازیگران خارجی خب کارمندان متخصصان آنها بگیم که درآمد در شکل مزد مهنتی آنها و دیگر درآمدهایی که آنها میگیرند با اندازی از درآمد شخصانی واقعی اندازبندی کرده نمیشوند و خودی سوبیکت های ساحه فوتبال. اگر شما در مورد کارفرما گفتیم یعنی که همون کماندای فوتبال همون به مثال کماندای وای هستن اون کلوب های فوتبال باشه دیگر اینا انداز کارمندانشون یا که مربی ها و بازیگران اندازی از درآمد نمیسپرن اینها نسبت این به دخل دارد نسبت به خارجی ها لیگنرهایی که دعوت میشن برای بازی کردن بله نسبت به آنها امتیاز پیش بینی کرده شدگی است. خب در مورد خود سوبیکت ساحه فوتبال باشد با اندازی درآمد شخصانی حقوقی اندازبندی کردن نمیشن در یک وقت یعنی که نسبت به بازیگران مربیان متخصصان خارجی و دیگر باشد خودی همون سوبیکت ساحه فوتبال باشد با اندازه از درآمد شخصانی حقوقی اندازبندی کرده میشد و از اندازه درآمد شخصی حقوقی آزاد کرده میشوند. خب ببینید که در برابر این واردات مال‌های ورزشی برای تامینات احتیاجات سوبیکت‌های ساحه فوتبال نیز از پرداخت اندازه ارزش علاوه شده آزاد کرده میشوند. خب دیگر باشد امتیازهایی که ما چقدر که قید کردیم محض در قسمت امتیازها برای ساحه‌های اقتصادی و اجتماعی کشور. خب امتیازها نسبت به چقدر که همکاری ما قید کردم برای رشد صاحبکاری اجتماعی، هوسمندگردانی کارخانه‌ها، جهت جلب کارمندان معیوب با فعالیت مهنتی و دستگیری علاوگی معیوبان گروه یک و دیگر باشد نسبت به آنها برای هر ماه تقویمی گوییم که در نشان دهنده تر پیش بینی کرده شد و در برابر این هنگام آن کارخانه‌هایی که بغیر از کارخانه‌های ساحه سودای میان‌رایی و فروش نه کمتر از 50% شماره کارمندان را معیوبان تشکیل دهند. اینجا شرط ها است در اینجا، یعنی که اگر نه کمتر از 50% شماره کارمندان را معیوبان تشکیل دهند و نه کمتر از 50% مبلغ های مزد مهنت و تأمیناتی دیگر در شکل ناتورالی برای احتیاجات معیوبان صرف کرده شود. ببینید که در اینجا بسیار یک امتیاز نازکی ها دارد که یکم شرط مانده شده است که 50 نه کمتر از 50% شماره کارمندان حتما معیوب باشند. دوم اینکه باز همین نه کمتر از 50% مبلغ‌های مزد مهنت برای احتیاجات معیوبان باید صرف کرد. در اینجا یعنی که برابری بین همون نفرهای معیوبیه با مقصد حفظ اجتماعی را قانونگذاری مشخص پیش می‌گیرد که مزد مهنت نفر معیوب و نفر دیگر شخصان هم چی باشد در شکل برابر ارزش پیشنهاد کرده شود و اینچنین همون کارفرمایان هم هوسمند باشند که تا اینکه معیوبان رو به کار چیکار کنند جلب نمایند. همچنین امتیازها باز هست. خب ابیکت‌های مال و ملک غیر منقول است. همین امتیاز نسبت ما گفتیم با اندازه درآمد شخصانی حقوقی است و همچنین نسبت به ابیکت‌های مال و ملک غیر منقول است. مثلا کارخانه باشد یا کارخانه استثماری باشد از پرداخت انداز از ابیکت‌های مال و ملک غیر منقول آزاد کرده
мешаванд. хуб дар баробари ин нисбат ба молу мулки ғайриманқули шахсони воқеӣ ҳангоми фурӯш ва ё шакли дигаре бегона кардан. хуб ба истиснои он объектҳое ки барои мақсадҳои соҳибкорӣ истифода карда мешаванд, агар то лаҳзаи бегона кардан на камтар аз 2 сол моликияти шахси воқеӣ дошта бошад, ин бо андоз аз даромад шахсҳои воқеӣ андозбандӣ карда мешавад. бинед ки агар мисол хуб 500 000 сомони хонаро 2 сол пеш харидорӣ карда буд ё ин ки 3 сол пеш ва имрӯз он хонаро мефурӯшад 600 000 сомонӣ, яъне ки 100 000 сомонӣ бо арзиши бештар. он 100 000 сомонӣ манфиат аст ва мавриди андозбандӣ дар асоси ҳамин муқаррарот андозбандӣ карда намешавад. ҳоло 500 000 сомон харид аз 500 неву аз 100 000 ки дар болоаш мон аз ин андоз мешавад. ин андоз намешавад. ҳамин ҳам андоз намешавад. қаблан бигем ки агар ҷои ғайри истиқоматии шахс мебуд андозбандӣ карда мешуд. бо пешниҳод шудани тағйири лоиҳаҳо минбаъд андозбандӣ намешавад. хуб ман ташаккур мекунам. ҳудуд 1 дақиқаи дигар вақт дорам. чизи дигаре ҳам бошад ки 1 дақиқа вақт дорам, чун мебинам вақт хеле кам. дар ҳақиқат бениҳоят имтиёзҳо зиёд ҳастанд. яке аз имтиёзҳои дигаре ки дар самти назорати андоз ҳастанд, ин қисматҳо ҳастанд ки як қатор фаъолиятҳо хуб бегузарондани санҷиши андоз, онҳо метавонанд ки фаъолияти худро хуб қайд намоянд. ин бевосита баҳри бигем ки боз ҳам содатар намудани раванди санҷиши сайёри андозе, фаъолияти субъи алоҳидаи шахсони ҳуқуқӣ, резидентҳо ҳангоми барҳамдиҳӣ, ҳамроҳшавӣ ва муттаҳидшавии ташкилотҳои ҷамъиятӣ, ассотсиатсияҳо, хуб дар баробари ин кооперативҳои моликони манзил, хуб воҳиди алоҳидаи шахсони ҳуқуқӣ гем ки ҳангоми қатъи фаъолият аз ҷумла ҳангоми қатъи фаъолияти хоҷагиҳои деҳқонӣ низ ки супорандаи андози ягонаи кишоварзӣ ҳастанд, инчунин соҳибкорини инфиродӣ тибқи шаҳодатнома фаъолияткунанда ки фаъолияти худро қатъ кунанд ва он қисмати онҳое ки яъне ки гузариш мекунанд, фаъолияти онҳо васеъ мешавад, онҳо аз шахси воқеӣ ба шахси ҳуқуқӣ чикор мекунанд, гузариш мекунанд, ки рушд меёбанд. раванди гузариши онҳо ҳам бигем ки мавриди санҷиши андоз қарор дода намешавад. ин ба таври электронӣ дар асоси барномаҳои иттилоотии мақомоти андоз амалӣ карда мешавад. яъне ки андозсупоранда чикор мекунад, дархост мекунад, худи барнома ва системаи иттилоотии андоз яъне ки мебинад риояи муқаррароти қонунгузорӣ аз ҷониби ӯ. агар ягон бигем ки норасоӣ бошад, пешниҳод накардани эъломия бошад, ё ки ягон маблағҳои қарзи андоз бошад, андозсупорандаро огоҳ мекунад ки андозсупорандаи муҳтарам, шумо дар фалон давраи андоз эъломия пешниҳод накардед, ё ин ки шумо барои мисол 200 сомони маблағи қарзи андоз доред. ҳамин хатогиҳо ислоҳ карда мешавад ва ба таври автоматӣ субъект чикор мекунад, фаъолияти худро ба қайд мегирад, ё ин ки қатъ мекунад, ё ин ки ба дигар. саломат бошанд. барои як суҳбати хеле пурмуҳтаво хеле мехоҳам зиёд суҳбат кунем, вале мебинам ки бахши хабарӣ омадааст ва барномаи мо ҳам вақташ тамом шудааст. шунавандаҳои гиромӣ, ҳамсуҳбати мо буданд Назирҷон Назирзода, муовини сардори раёсати такмили қонунгузории андози кумитаи андоз ва инчунин Зоҳирҷон Ғафуров, мутахассиси ҳамин раёсат. дар ҳамин ҷо барномаи фурсати баён хотима меёбад ва барномаҳои дигари мо идома хоҳанд кард.